السلام علیکم ویور، میں ہاں محمد جنید، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل احمد ولاگ۔ تے حاضر ہیں اڄ ہک ولیج ولاگ دے نال، تے ݙکھانے ہیں تہاکوں ولیج لائف۔ جی ہݨ صبح صبح the time ہے تے گاؤں دے وچ ہر بندہ اٹھی کے تے اپݨے اپݨے کماں کوں لڳ ویسی۔ اچھا ویور، اے نا سولر دا جیڑھا نواں کنیکشن کیتا ہئی، اوندی حوضی کیتے جوان جیڑھا ہے نا، ہک کھدائی کر کے تے حوضی بݨیسن۔ تے ݙیکھو جوان کتنی گرمی دے وچ کم کوں لڳے پئن۔ اے جیڑھیاں فالتو اٹاں ہن، انہاں کوں کٹ کے تے انہاں دی اے روڑی بݨیندے پئن۔ اے روڑی بݨا کے تے اے حوضی دے نا تلے پا ݙیسوں، تاکہ کوئی پاݨی شاݨی لیکیج وغیرہ وی نہ تھیوے تے ایندے تے ایندی سیمنٹ دی بھرائی کر ݙیسوں۔ کیونکہ فالتو اٹاں جیڑھیاں تلوں نکلدیاں پئن حوضی دی کھدائی دے دوران، او وی ساریاں تروڑ کے تے انہاں دے اے روڑی بݨا کے تے اینکوں وی تلے پا ݙیسوں نا۔ ݙٹھے وے فی الحال نا ٹیوب ویل the پاݨی جیڑھا ہے او ایویں ڈائریکٹ کھالے اچ ویندا پئے۔ پلیٹاں وی فی الحال ویسے تلے رکھیاں ہوئیاں۔ اصل دے وچ نا اے ٹیوب ویل جیڑھا ہے اے کئی سالاں توں بند پیا ہئی، کیونکہ ݙوجھی جگہ تے بجلی دا کنیکشن کیتا ہوئی، اتھاں ہݨ نواں نا سولر the connection کرائے، اوندی وجہ توں نا اتھاں سارا کم ساکوں نا ولا نویں سرے کنوں کرݨا پئے ڳئے۔ ایں وجہ توں نا اے حوضی ہر چیز ختم تھی ڳئی ہے۔ اے ہݨ نویں حوضی اتھاں بݨا کے تے ولا اینکوں دوبارہ اوندے حوضی تے شفٹ کر ݙیسوں۔ ایں ڳالھوں جوان ݙٹھے وے فل گرمی دے وچ نا لڳے پئن کم کوں، تے جتنا جلد توں جلد تھی ڳیا اینکوں کمپلیٹ کر کے تے ول مستری کوں سݙ کے تے اینکوں حوضی دا کم شروع کرا ݙیسوں، تاکہ جلد توں جلد حوضی دا کم کمپلیٹ تھیوے تے اینکوں تے شفٹ کروں۔ اچھا ویور، ݙو ݙینہہ تک تاں مستری کوں سݙیندے رہ ڳئے ہیں، جوان ٹائم نہیں تاں ہݨ خیر حوضی تاں کمپلیٹ تھی ڳئی ہے۔ ݙو ݙینہہ بعد ونڄ کے تے ہݨ اینکوں جوان پلستر کریندا پئے مستری، تے جیویں پلستر کمپلیٹ تھیندے تے ول جیڑھا نا اینکوں خشک تھیوݨ توں بعد تے ایندے تے دوبارہ ول اساں شفٹ کر ݙیسوں۔ تے کوشش کریسوں تہاکوں ایندی ویڈیو پوری ݙکھاؤں شفٹ کرݨ دی۔ اچھا ویور، حوضی تاں کمپلیٹ تھی ڳئی ہے، اوندا پلستر وی کمپلیٹ تھی ڳئے۔ ہݨ اڳوں اوندے جیڑھی نالی بݨائی ہئی نا، تے اونکوں مستری پلستر کریندا پئے، تے امید ہے کہ اڄ پلستر تھی ویسی۔ تے اے پلستر تھیوݨ توں بعد ول اینکوں ہک ݙو ݙینہہ لڳسن خشک تھیوݨ دے۔ تے جیویں اے بالکل تیار تھی ڳئی، خشک تھی کے نا بالکل پکی تھی ڳئی، اوں کنوں بعد ول ایندے تے پائپ جیڑھا نا ایندے تے شفٹ کر ݙیسوں۔ اے ہے سئیں ایندی حوضی بݨی ہوئی۔ تے اڄ چلیسوں پہلی دفعہ، کیونکہ نویں بݨوائی ہے۔ ایں کنوں پہلے جیڑھا نا اے اتھاں ایویں ہی کجھ لیندے رہ ڳئے، ایویں زمین دے اُتے ہی۔ تے اوندی وجہ توں چنڳا بھلا نا اے زمین دے وچ چنڳا گہرا کھڈا لڳ ڳئے۔ اینکوں ہݨ بند کر کے تے اینکوں ختم کر ݙیسوں تے اے حوضی کوں اڄ چلا ݙیسوں پاݨی اتھاں ڈلیوری ایندے وچ ہی آسی ہݨ۔ چاوا، چاوا، ہتھ نال چاوا۔ اصل چاوا، ہتھ نال چاوا، کوئی نہیں تھیندا۔ تلے کیوں پیا رکھیندے؟ فریج ویسی۔ اُݙے سٹ بھائی، اُݙے سٹ۔ کہاڑی والے تاں ݙاڈھے مشتاق دے گھروں زیادہ چاہ ہے۔ ملک، ایں کہاݨی کوں چھوڑ توں۔ ایک گپ، ایں کہاݨی کوں چھوڑ ݙے حال۔ ایں کہاݨی کوں چھوڑ ݙے حال۔ اے ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، ٻال کٹھے تھئے کھڑن، چھوٹے وݙے اتھاں نہاݨ واسطے۔ تے اتھاں اے پاݨی دی نالی جیویں آندی پئی اتھاں ختم تھی ڳئی، اینکوں اڳوں گھن کے ویندے پئے۔ او سامݨے اوں پل تک اے ٹریکٹر نال مٹی اتھوں گھیل کے تے ایݙے اڳاں سٹیندے کھڑے ہیں۔ جیویں کمپلیٹ تھیسی، کیونکہ اڳاں پاݨی بڑا مسئلہ کریندا ہے نا، ایݙے ونڄݨ کیتے رکاوٹ بݨ ویندی ہے۔ اے ݙیکھ گھنو کہ ہݨ اتنی گرمی دے وچ دیہاتاں دے کتنے مشقت والے کم ہوندے۔ اے جوان ݙٹھے وے دھاندے کھڑے۔ احمد، احمد جی دھاندا کھڑے۔ تاں کیا کریندا کھڑیں؟ کیا کریندا کھڑیں؟ اے جوان ہے، روڑی کٹیندا ٻیٹھے۔ کٹ، کٹ میاں۔ سویر تاں توں غائب تھئیں۔ میں جو آکھے سویرے روڑی کٹیسی۔ کاشی کݙے ڳیا؟ ہیں؟ ہائے کٹیسی تاں چلو ݙو سلاں تاں بچ ویسن۔ تے کٹی دے تلے سٹیج ویسی، سلاں تاں پیسے بچ ویسن۔ اچھا ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، جوان کم کوں لڳے پئے نے، مٹی گھیل گھیل کے نا ساری حوضی دے نال سٹیندے کھڑن، تاکہ اوندے نال اے مٹی لا کے تے اونکوں ٻاہرلی سائیڈ توں سپورٹ we مل ونڄے، اے جگہ وی تھوڑی اچی تھی ونڄے نا، پہلے کافی نیویں جگہ ہئی۔ اچھا ویور، اڄ دی ویڈیو دا اتھائیں اختتام کریندے ہیں۔ ویڈیو اچھی لڳی ہووے تاں ویڈیو کوں لائک کر ݙیو تے دوستاں نال شیئر کر ݙیو تے مزید ویڈیو کیتے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اوکے، اللہ حافظ۔